میں جا کے ووٹ دانوں نے اس سیٹ اڑ گئے کیونکہ میں آزاد سی میں ووٹ جا کیتا ہم دے ساتھ اس بندے پورے ہو گئے اپنے فنا سے ہٹ کے واسطے صحیح ہے نو کیونکہ میرا انہاں نو جد میں آزاد کھڑا سی پہلے پتہ نہیں سی آزاد کھڑے اس نے آج والے نے آکھیا جی او اج آزاد ہے اج شام میں کل کدوں شام میں پا لینا پر پکڑنا بہت ہے ہاں بالکل لیکن میں انہوں نے ووٹ دیا اس واسطے کہ بھئی انہوں حکومت بن کے اس علاقے دی کوئی اور بہتری بہتری کیا بہت شکریہ سر تھوڑا زیادہ میں وزارت علی ہوندی صحیح گل ہے میں لالچ ہوندا تے میں وزارت لے لوں صحیح گل سر اگر تسا وزارت بھی لیندے تے تسا علاقے واسطے ہی کام کرنے سی نا پر پنڈا سارے خلاف پر پنڈا بہت ہوندے او تو تھوڑی گل صحیح سیاست دے وچ اے بہت کچھ ہوندا ہے او کہندے احمد اے خامی اے احمد اے نقطے احمد اے کمی میں ہن چلو لے لو لے لو سر میں لے لو رکھ دو دو منٹ میں ہوں چاول کھانے کے مسئلہ نہ بن جائے او جناب میں آزاد سی سید اکبر خان بھی آزاد جیتا سی جی شامل ہو گیا وہ ڈی سی ہو گیا اور طاہر اندھاوی آزاد جیتا سی وہ شامل ہوا اس تاریخ پہلے وہ ڈی سی ہو گیا میں شامل نہیں ہویا تو میں ڈی سی نہیں ہویا ہوں میرا چانس ہی دوبارہ میں بڑے محنت کی آ گئے میں اچھا شہباز شریف فون کیا ہوں کہ ملک صاحب میں آپ کا احترام کرتا ہوں میں نے پتا کہ حکومت نہیں بن رہی میں کہ لوگ کہیں کہ دوسرے پاس کہیں میں کوئی گل میں جا کے ووٹ تھا میں پتا سی بھی وہ ممبر کا کم ہو گیا 17 اگست جو الیکشن ہوا وہ ووٹ کم ہو گیا پھر بھی میں کہ ہوں مناسب بجائے پہ اس پاس جاؤ اس پاس جاؤ اچھا نہیں اس کر کے تھوڑا جا ایک وہ جگہ ایک میں کہ بھرم ہوں ایک احترام بالکل سر تو لوگ ایک اعتماد ہوں لوگ یہ نہ کہیں لوگ کم کم میرے پر کسی لوگوں کو گلا نہ ملے بھی تھی پہ بنایا تھی باقی لوگ جڑے اللہ نے سب خوش رکھے انہوں نے 88 بنایا 16-15 ہزار لیڈ سے بزرگوں نے چکا لے نے ہر کہنے میں آزاد 18-15 ہزار لیڈ آزاد بنایا بالکل ایسے ہی 90 تو 1.5 سال بعد حکومت ختم ہو گئی 1.5 سال بعد پھر الیکشن ہوا پھر میں بن گیا 90 اگے 93 انہوں نے کہ احمد کو جان چھوڑو اللہ کی احمد کو جان چھوڑ گئی اگو چوہدری نور بنا بن گیا اللہ پہ سامنے بن گیا اللہ بھائی سامنے بن گیا پھر آ کے یار وہی جی اللہ بھائی ووٹ دے یار وہ پہلا ٹھیک سی اگر الیکشن آیا تو پھر احمد علی یاد آ گیا پھر احمد بنا تھا احمد علی بن گیا پھر آ کے یار ایک جان چلو جان چڑھا جو بھی اپنا منڈا آ گیا اپنا منڈا جی فتح پور ہو گیا فتح پور اپنا منڈا آ گیا انہوں ایم پہ بنا جب ایم پہ بن گیا پھر آ کے یار وہ پہلا ٹھیک پہلا پھر وہ احمد علی یاد آ گیا پھر دوبارہ الیکشن آیا تو پھر انہوں چھوڑ کے پھر منڈا بنا میں بن گیا پھر سال گزرا 2 سال گزرے بھی احمد کو جان چھوڑا پھر لوگوں نے احمد کو جان چھڑا لیا تے مجید نیاز دین بنا تھا تے نواں بندہ آ رہا ہے او جڑے 5 سال نے نا سر او نواں بندہ آ رہا ہے جڑے او آئے بندہ آ رہا ہے 5 سال انہاں نے ایسا ساڈے تھل نواں 10 سال پیچھے لے نواں بندہ بناو نواں بندہ اسیں ووٹاں نہ بنا نہیں ایم پی او مجید نیاز دین بنا تھا مجید نیاز ہی بجا گیا انہاں کہ تسی پیسے لے کے ووٹ جنے پیسے نہیں لے انہاں نے بھی آکھا ہاں تسی پیسے ووٹ دے میرا تے کیڑا آسان کیتا سی میں پھر ملاں گا ملدا نہیں سی ہاں جی ہاں جی او کہ مینوں رات نوں ملو دن نوں میں سونا رات میں جاگدا ہاں جی رات نوں جنے ملے ملے دن نوں ملنا ملے ہاں اچھا او جدوں لوگ تنگ پئے جی انہاں کہ یار وہ پہلے را ٹھیک سی ہاں ملے گی لے او کرا مل جا رہا ہے دن نوں جاگدا ہے اس تی کے نال زکا سر سجائی میں جو سارے چکر سجائی اوپر آندی ہے زکا بدل دے رہے ہاں جی زکا بدل دے رہے کہ پھر زکا کے بعد جو ہے کہ بدل دے ہاں جی او قران پڑھ کے ہے کہ انہوں منو سرا جو آندے سن کہ نہیں صحیح یا اللہ تھک گیا سی پیاز جو پیاز تھوم سارا ساری ہوندا صحیح تو زکا ایک ہاتھ کھا کے تنگ آ گئے کتر بڑے کھا کے سی تھک گئے اور پیاز نہیں ہن ملک صاحب دا زکا ٹھیک آ رہا ہے جی حالات کوئی گل میں اگے اضافی کیتی ہے کوئی غلط کیتی ہے ایک دفعہ بڑا ایک دفعہ حرام ایک دفعہ ادھر حرام تو زکا بدل دے رہے ہیں جی ہاں جی وہ 5 سال بھی کچھ نہ ہویا وہ ایم این اے بھی کھڑا سی حکومت اتر تلے حکومت سی ایم پی کھڑا سن اللہ کا شکر ادا کرتے ہیں کہ مشکل ترین حالات ہی میں پارٹی کسی نہیں سی میں مگر پارٹی ہوں تو میں اکھاں بھی کھا سکتا سی تو میں اس افسوس ضرور ہے کہ تھانے کچہری وہ گل نہیں کہ حکومت کا کچھ گرفت نہیں سی ایم پی اے کرتے حکومت سر تے حکومت اگر پورے پنجاب کسی جگہ تے نہ ڈی سی معطل کیتا نہ کسی ایس پی معطل کیتا کسی نے نہیں پوچھا وہ دا اسی میرے فون تے کبھی پولیس پیسے نہیں لینی سی جتنے میں افسر نوں فون کردا سی پولیس پیسے نہیں لینی اس دور پہلی دفعہ کہ میرے فون دے بعد لوگ چکر مار مار کے پیسے لے کے کرپشن کا دین یہ ہوں لوگ کھاتے ایم پی اے پا دینا کفو حکومت اگر حکومت مضبوط ہے ڈر ہوں ڈر نہیں پہلے بنا لیے جدو حکومت بن گئی
جناب محمود رشید جناب اسلم اقبال آزاد نہ وعدہ کیتا سانو انہوں خراب کر کر کے انہوں چھوٹے موٹے وعدہ کچھ مجھے وعدہ کیتے وزیر بن سارا نو سارے وزیر میں آزاد وہ پہلے بندے پنجی چھڑ گئے حکومت کو نہیں چھڑدا اقتدار دے دوران سر کوئی نہیں چھڑدا بھی اقتدار بعد چھوڑ دیاں گے صحیح ہے یہ شامل ہو سن وہ اقتدار دے وچ پنجی بندے انہوں چھوڑ گئے تنگ ہے ہوں تسی تھوڑا کام ہوئے تھانے میں کہاں کام نہ ہوئے ایم پی کوئی حال نہیں تھوڑے تک کا کام ایم پی نہیں تو یہ نہیں کیا کہنا بھی یار انہوں کا قصور ایم پی کے ذاتی کوئی قانون اختیار نہیں ایک سپاہی نو ٹرانسفر کرا رہا وہ حکومت سرد کر رہے جب حکومت کا حال ہی نہ ہوئے اصل سارا ڈی سی تھے وہ 5 لاکھ روپیہ فیات ہے سب بند نکلے پیسے ضرورت نہیں کر رہا کوئی جہاں کام اسی کرنا وہ پیسے نہیں لے رہے سن ہوں اوپن لے رہے سن تھانے لوٹ لگی ہے کچہری اتنے جاؤ تو رجسٹر لوٹ لگی ہے اسی بے باس برے اسی بنے تو وہ کہہ رہے جناب جی ریاست مدینہ تو یہ تو مطلب سچی گل کرنی چاہیے لیڈر کا کام ہے لیڈر خود ایک نمونہ ہوئے صحیح گل ہے تے پھر قوم اگے ترقی کر رہی ہے اس واسطے وہ میں پتہ چل مجی سے جو جی وہ فنڈ لینا احمد نے بھائی تھی میں بچے سن جنہیں فنڈ دا پاکے سن میں کچھ اگے کر میں حلفن کہہ رہا اے چیز وہ سر میں حلفن کہہ رہا ہوں حکومت پتہ ہی نہیں کیوں کہہ رہی ہے وہ سڑک بنی پئی ہے نہ وہ عثمان بزدار نے پتہ ہے نہ کسی نے میں اپنے طور سے افسران جو بھی میں مطلب کیتا حلف نہیں لیا یہ مینو حکومت نہیں تھا بھی میں تجویز پایا پنجا پنڈا سفر 5 کروڑ دی یہ مینو کوئی عثمان بزدار وزیر اعلیٰ صاحب نے یا پیٹے نہیں تھی شامل نہیں ہوا ایم ایم روڈ جی گل ہے جی سر اتنے میں آخا کہ مہربانی کے ون ڈبل ہوں میں کی آخا کہ گل تو رونا پورا جنوبی میں گل تو رونا سب تو اہم ترین سڑک سی جڑا اتنے پتھر پا رہے ہیں تری سڑک ٹھیک پی مرما چل سی جڑا اتنے 2-2 فٹ پتھر پا رہے ہیں یہ اتنا 2 فٹ ادھر کھلا کر رہے 2-3 فٹ ادھر کر رہے درمیان جو ہوں ان پتھر پاٹ اینا اچا کر رہے تلے پتھر نہیں کیا پتھر اسے دوبارہ بنا رہے پتھر پاٹ پتھر ہوں وہ دسا بھی گیا اتنے میاں والی فنکشن ضرورت سی کہ اس دوبارہ جی مرمت تھوڑے پیسے نہ اگر وہ نواں بنا رہے ہو پتھر پا کے تو پھر بجائے وہی پتھر سائڈ پا دیں چوڑا کر دیں ہوں کر رہے میں پیچھے لگا جی بھائی میں اسے ہاتھ پہ گیا بجائے ہوں موجودہ وزیر اعظم ہے کہ انہوں سی پیک پا کے ون وے کریں ہاں سر یہ زبردست ہے کوشش کرو لیکن وہ انہوں بلا رہے ہیں بلا رہے ہیں کہ وہ اسے نوں اسے سڑک نو دوبارہ اس سڑک پہ پئی ہے انہوں تو مرمت تو تھوڑے پیسے نہ ہو جانی تھی ہاں جی ان تو ہر بار پلا رہے ان تو دوتے ڈبل پتھر پا رہے ہو انہاں چوڑا تو پتھر پا رہے ہو وہ پتھر سائیڈ نہ پاندے سائیڈ نہ بنا دیں دے تو سڑک تو ہو جانی تھی 10 فٹ 10 فٹ جو درمیان جو ڈیوائڈر ڈیوائڈر کہنا وہ پا دیں دے تو من بھی ہو گئی تھی اسے پیسے نہ سڑک دوروا بن سکتی تھی لیکن وہ ایکشن ایسی کھانے لوگ ہیں انہیں تو پتھر پاؤ پیسے کھا کے تو جانا اس طرح اسی خرچے نال چوری ہو سکتی تھی مزید چوڑا نہیں تو اتنے پتھر پا رہے اتنے پتھر تلے چائنی کمپنی بنا گئے پتھر تلے تلو نے پتھر ٹھیک بھی ہے اتوں ٹوٹ پھوٹ گئی ہے جن کی مرمت نہیں ہوئی تھی انہیں 2-3 کروڑ اتوں کر دیں یہ پتھر سائڈ میں پا دیں درمیان پر فسٹ کلاس ایکسیڈنٹ بچ جاتے جانا کہاں بھی ہو جاتی میں ہوں کوشش کر رہا سر مہربانی کرو سمجھو کہ تھوڑی بہت بڑی نیکی ہوئے گی اس علاقے دے اگر کر لو گے 5 سال تو گزار دین کسے نہیں پوچھا سر میں تے اتھے وی نہیں سر پوچھا کہ احمد علی پوچھ سر احمد علی سر کم وی تے احمد علی کردا نا سر سر جڑا جو بندہ آسان اور ایزی ہوے گا اسی دے کولوں کچھ پا کے جانا ہے نا 5 سال تے تلے حکومت میں سر تے ساڈی سندے پے تے کردے سر تے تلے حکومت کسے کتنا بڑا ہو گئی ہے ملک صاحب دیکھو نا سر
ਬੈਲਾਂ ਨਾਲ ਜਾਂਦੇ ਆ ਰੱਸਾ ਪਾ ਕੇ ਨਾ ਉਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਸੀ ਲੱਕੜੀ ਦਾ ਡੰਡਾ ਜਿਹਾ ਉਹ ਭੋਰ ਕੇ ਤੇ ਉਹਦੇ ਚ ਰੱਸਾ ਪਾ ਕੇ ਨਾ ਜਗਿਆਂ ਨੂੰ ਬਾਰਾਂ ਬੈਲ ਲੈਂਦੀ ਹੁਣ ਉਹ ਜਿਹੜੇ ਬੈਲ ਸੈਂਟਰ ਹੁੰਦਾ ਸੀ ਉਹਨੂੰ ਮੁੰਨੀ ਕਹਿੰਦੇ ਸੀ ਜਿਹੜਾ ਡੰਡਾ ਲੱਕੜੀ ਦਾ ਮੋਟਾ ਉਹਦੇ ਗਿਰ ਖੁੱਜਦੇ ਸਨ ਜਿਹੜਾ ਅਸੀਂ ਬਾਹਰ ਵਾਲਾ ਉਹਨੇ ਸਾਰੀ ਮੇੜ ਨੂੰ ਖਿੱਚਣਾ ਸੋਟਿਆ ਉਹਨੂੰ ਪੈਣਾ ਜਿਹੜਾ ਅੰਦਰ ਖੜੇ ਦਸ ਦਿਨ ਦੂਸਰੇ ਪੇ ਜਾ ਕਿੱਥੇ ਮੂੰਹ ਦਾਣੇ ਜਿਹੜਾ ਬੇਚਾਰਾ ਬਹਿਰ ਵਾਲੇ ਉਹਨੂੰ ਸਾਰੀ ਮੇਂਡ ਨੂੰ ਖਿੱਚਣਾ ਸੋਚਾਂ ਜਲਦੀ ਪੰਜ ਜ਼ਿਆਦਾ ਪੈਂਦਾ ਸੀ ਸ਼ਹਿਰ ਅੱਛੇ ਕੰਮ ਕਰ ਰਹੇ ਜੇ ਲੋਕ ਨਾਲ ਮਿਲਦੇ ਜੇ ਜੁਲਦੇ ਜੇ ਹਰ ਬੰਦਾ ਤੁਹਾਡੀ ਇੱਜ਼ਤ ਵੀ ਕਰਦਾ ਹੈ ਮੈਂ ਵੀ ਤੁਹਾਡੀ ਇੱਜ਼ਤ ਕਰ ਰਿਹਾ ਸਾਰੇ ਬੱਚੇ ਛੋਟੇ ਬੜੇ ਤੁਹਾਡੀ ਮਾਪਾ ਨਾਲ ਉਤਰਾ ਮੈਂ ਬੁਖਾਰ ਨਾਲ ਹੁਣ ਮੈਂ ਅੱਲਾ ਨੂੰ ਗਵਾਹ ਕਰ ਕੇ ਰਿਹਾ ਕਿ ਮਈ ਜੂਨ ਲੋਕ ਆਪਣਾ ਜੋਰ ਤੋੜ ਸਨ ਮੈਂ ਨਾ ਗਿਆ ਮੈਂ ਨੂਨ ਪਾਰਟੀ ਕੋਲੋਂ ਨਾ ਪੀ ਟੀ ਕੋਲੋਂ ਮੈਂ ਹਲਫਾ ਨਹੀਂ ਕਰ ਰਿਹਾ ਮੈਂ ਦੱਸਾਂ ਧੱਕੇ ਖਾ ਖਾ ਕੇ ਮੈਂ ਬਣ ਗਈ ਪਹਿਲੇ ਬਾਕੀ ਵਿੱਚ ਪੈ ਸਨ ਪੱਥਰ ਪੈ ਰਹੇ ਉਹਨੇ ਅਸੈਂਬਲੀ ਤੋਂ ਕੋਰਟ ਦਾ ਐਲਾਨ ਕਰਤਾ ਅਦਾਲਤਾਂ ਬਹਾਲ ਕਰਨ ਕੌਮੀ ਅਸੈਂਬਲੀ ਅੱਗੇ ਇਲੈਕਸ਼ਨ ਆ ਗਏ ਅਸਾਂ ਜੁੜ ਗਈਆਂ ਲੋਕ ਕਹਿਣਗੇ ਜਦੋਂ ਜੀ ਐਮ ਕੇ ਪੱਥਰ ਸ਼ਾਰਟ ਹੋ ਗਏ ਉੱਥੇ ਦੋ ਸਾਲ ਨਾ ਬਣੇ ਤਿੰਨ ਸਾਲ ਨਾ ਬਣੇ ਜੇ ਮੇਰੀ ਨੇਕੀ ਦੀ ਬਰਾਈ ਬਣ ਜਾਣੀ ਮੈਂ ਦੋ ਮਹੀਨੇ ਮਾਈ ਜੂਨ ਦੇ ਧੱਕੇ ਖਾ ਕੇ ਵੀ ਪੈਸੇ ਕਿਸੇ ਜਾਰੀ ਕਰਾ ਕੇ ਮੁਕੰਮਲ ਕਰ ਸੜਕਾਂ ਜਿਹੜੇ ਸਨ ਸੜਕਾਂ ਦੇ ਪਹਿਲੇ ਜੀ ਉੱਥੇ ਬੋਰਡ ਲੱਗਿਆ ਸੜਕਾਂ ਦੇ ਬੋਰਡ ਲੱਗੇ ਸਨ ਪਹਿਲੇ ਪਤਾ ਸੀ ਸਾਡੇ ਅਹਿਮਦ ਇਕਬਾਲ ਜਿਹੜੀ ਪਬਲਿਕ ਹੈਲਥ ਸੀ ਸਿਰੇ ਤੋਂ ਇਲਾਵਾ ਪਬਲਿਕ ਦੇ ਪੈਸੇ ਉਹ ਭਰਨ ਜੁੜੇ ਕਿਉਂਕਿ ਉਹ ਫਤਿਹਪੁਰ ਟਾਊਨ 1 ਕਰੋੜ 5 ਕਰੋੜ ਰੁਪਿਆ ਕਰੋੜ ਟਾਊਨ 5 ਕਰੋੜ ਰੁਪਿਆ ਯੂਨੀਅਨ ਕੌਂਸਲ ਸ਼ੌਕਤਾਬਾਦ 50 ਲੱਖ ਰੁਪਿਆ ਮਿਸਾਲ ਯੂਨੀਅਨ ਕੋ 50 ਲੱਖ ਰੁਪਇਆ ਯੂਨੀਅਨ ਕੋ 90 ਕਰੋੜ ਰੁਪਇਆ ਇਸ ਅਸੀਂ ਪੈਸੇ ਦੇ ਰਹੇ ਹਾਂ ਗਲੀਆਂ ਨਹੀਂ ਦਿਖ ਜਾਂਦੀਆਂ ਪਤਾ ਗਲੀ ਇਹ ਬਣੀ ਮੌਕੇ 'ਤੇ ਉਹ ਪੈਸਾ ਓਪਨ ਹੋ ਗਿਆ ਖੁੱਲ੍ਹਾ ਹੋ ਗਿਆ ਉਹ ਫਿਰ ਅਸੀਂ ਜਿਹੜੇ ਤੁਸੀਂ ਜ਼ਿਆਦਾ ਜ਼ੋਰ ਪਾ ਦਿੱਤਾ ਤੁਹਾਡੀ ਗਲੀ ਖਜ਼ਾਇਆ ਖਰਾਬ ਦੇ ਬਣਾ ਦਿੱਤੀ ਜੋ ਇਹ ਖਰਾਬ ਬਣਾ ਅਸੀਂ ਦਾ ਪੂਸਾ ਕੰਮ ਕਰਦਾ ਪਬਲਿਕ ਹੈਲਥ ਕਰੇ ਪਬਲਿਕ ਹੈਲਥ ਨੇ 40 ਕਰੋੜ ਪੈਸੇ ਨੂੰ ਅਜਾਜ਼ੀ ਕਬਜ਼ਾ ਕਰ ਮੈਂ ਧੱਕੇ ਖਾ ਕੇ ਪੈਸੇ ਲਿਆ ਹਾਂ ਹਕੂਮਤ ਤਬਦੀਲ ਹੋ ਗਈ ਮੈਂ ਮਤਲਬ ਉਸ ਤਰ੍ਹਾਂ ਸੀ ਕਿ 197 ਬੰਦੇ ਉਹਨਾਂ ਦੇ ਆਪੇ ਛੱਡ ਗਏ ਸਰ ਮੈਂ ਆਜ਼ਾਦ ਸੀ ਅਗਰ ਮੈਂ ਮੈਨੂੰ ਆਖਿਆ ਸ਼ਾਮ ਨੂੰ ਲਵੋ ਅਤੇ ਵਜ਼ਾਰਤ ਵਜ਼ਾਰਤ ਦਾ ਹਲਫ ਲਓ ਕੋਈ ਬੰਦਾ ਵਜ਼ਾਰਤ ਨਹੀਂ ਛੱਡਦਾ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਅਪਾਸ਼ੇ ਦਾ ਚਾਰਜ ਲਓ ਵਜ਼ਾਰਤ ਦਾ ਸ਼ਾਮ ਨੂੰ ਲਓ ਅਤੇ ਮੈਨੂੰ ਇਮਰਾਨ ਖਾਨ ਹਲਫ ਆਪਣਾ ਮੁਲਾਕਾਤ ਦਿਓ ਇਹ ਵੀ ਬਖੁਦਾ ਮੈਂ ਸਹੀ ਕਹਿ ਰਿਹਾ ਝੂਠ ਨਹੀਂ ਬੋਲ ਝੂਠ ਜੋੜ ਕੇ ਦਲਾਨਾ ਮੈਂ ਵਜ਼ਾਰਤ ਨਾ ਲਈ ਬੇਟਾ ਮੇਰੇ ਨਾਲ ਸੀ ਪਰੇਸ਼ਾਨ ਸੀ ਬੜੇ ਸੀ ਬਈ ਅਗਰ ਵਜ਼ਾਰਤ ਜਾ ਕੇ ਜਾਂਦੇ ਨੇ ਕਹਿਣਗੇ ਵਜ਼ਾਰਤ ਦੇ ਤਰੀਕੇ ਮੁਖਾਲਫਤ ਕਰਨੀ ਹੁੰਦੀ ਹੈ ਜਾ ਕੇ ਤਾਂ ਵਜ਼ਾਰਤ ਦੀ ਪਸੰਦ ਤਰੀਕੇ ਇਨਸਾਫ ਚਲੇ ਗਏ ਨਹੀਂ ਜਾਂਦੇ ਤਾਂ ਫਿਰ ਕੋਈ ਕੰਮ ਕੋਈ ਨਹੀਂ ਹੋਇਆ ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਫਿਰ 5 ਸਾਲ ਪਹਿਲੀ ਅਸੀਂ ਜਿਵੇਂ ਗੁਜ਼ਾਰਾ 5 ਸਾਲ ਫਿਰ ਕੰਮ ਦੇਖੋ ਮੈਨੂੰ ਟਾਈਮ ਮਿਲੇ ਇੱਕ ਸੜਕ ਬਣ ਗਈ ਹਜ਼ਾਰਾਂ ਬੰਦੇ ਜਾ ਰਹੇ ਲੇਕਿਨ ਉਹ ਕੋਈ ਮੇਰਾ ਮਸ਼ਕੂਰ ਇਸ ਵਾਸਤੇ ਕਿ ਉਹ ਕਹਿੰਦੇ ਪਹਿਲਾਂ ਸਾਡੀ ਦੁਨੀਆਂ ਜਾ ਰਹੀ ਸਾਡੇ ਵੀ ਥੋੜ੍ਹੀ ਨਹੀਂ ਨਹੀਂ ਸਰ ਅਸੀਂ ਸਾਡਾ ਚੈੱਕ ਸਰ ਸਪੈਸ਼ਲ ਮੈਂ ਮਿਸਾਲ ਦੇ ਰਿਹਾ ਹਾਂ ਜੀ ਮੇਰੇ ਬੇਟੇ ਨੇ ਗੱਲ ਕੀਤੀ ਉੱਥੇ ਉਸ ਪਹਿਲੇ ਸੀ ਮੇਰੇ ਕੋਲ ਫਾਦ ਚੌਧਰੀ ਦੇ ਫੋਨ ਹੈ ਸ਼ਾਹ ਮਹਿਮੂਦ ਕੁਰੇਸ਼ੀ ਦੇ ਫੋਨ ਹੈ ਇਮਰਾਨ ਸਾਹਿਬ ਦੇ ਆਪਣੇ ਬੰਦੇ ਨੇ ਕਰੀਬੀ ਨਵਾਜ਼ੀ ਦੇ ਮੈਂ ਨਾਂ ਲੈਣੇ ਉਹਨੇ ਆ ਕੇ ਤੁਹਾਡੀ ਇਕੱਲੀ ਮੁਲਾਕਾਤ ਇਮਰਾਨ ਖਾਨ ਵਨ ਟੂ ਵਨ ਇਕੱਲੇ ਜੋ ਮੁਤਾਲਬੇ ਕਰੋਗੇ ਮੈਂ ਵੀ ਅੱਲਾ ਨੂੰ ਹਾਜ਼ਰ ਕਰਕੇ ਆ ਰਿਹਾ ਤੁਹਾਡੇ ਸਾਰੇ ਪੂਰੇ ਹੋਣਗੇ ਠੀਕ ਹੈ
ਮੈਨੂੰ ਮੁਖਤਲਫ ਨਾਲ ਵੋਟ ਤੇ ਮੈਨੂੰ ਨੂਨ ਵਾਲੇ ਵੋਟ ਤੇ ਮੈਨੂੰ ਪੀਟੀਆਈ ਵਾਲੇ ਵੋਟ ਤੇ ਆਵਾਮ ਦੂਸਰੀ ਵੋਟ ਤੇ ਅੱਲਾ ਨੂੰ ਭਲਾ ਕਰੇ ਅੱਲਾ ਨੇ ਉਹਨਾਂ ਦੀ ਪਾਤਾ ਉਹਨਾਂ ਨੇ ਮਿਹਰਬਾਨੀ ਕੀਤੀ ਮੋੜ ਸਹੀ ਮੇਰੇ ਤੋਂ ਫਰਜ਼ ਹੋ ਗਿਆ ਵੀ ਮੈਂ ਹੱਕ ਅਦਾ ਕਰਾਂ ਸਹੀ ਬਾਤ ਆਵਾਮ ਨੇ ਇੱਕ ਉਮੀਦ ਕੀਤੀ ਯਾਰ ਵੀ ਚਲੋ ਬੰਦਾ ਇਸ ਬਣਾ ਦੀ ਸ਼ਾਇਦ ਸਾਡੀ ਕੋਈ ਬਿਹਤਰੀ ਹੋ ਜਾਵੇ ਸਹੀ ਕਿਉਂਕਿ ਕਈ ਦੌਰ ਪਹਿਲੇ ਲੋਕ ਦੇਖਦੇ ਆ ਰਹੇ ਸਨ ਜੀ ਜੀ ਤੇ ਫਿਰ ਉਹ ਹਾਲਾਤ ਉਹਨੇ ਸਾਹਮਣੇ ਹੁੰਦੇ ਨੇ ਬਜ਼ੁਰਗ ਪੁਰਾਣੇ ਅਰਸੇ ਤੋਂ ਆ ਰਹੇ ਨੇ ਜੀ ਜੀ ਹੁਣ ਉਹ ਆਖਰੀ ਜਿਹੜਾ ਵਜ੍ਹਾ ਇੰਚਾਰਜ ਸੀ ਉਹ ਸੀ ਜਹਾਂਗੀਰ ਤਰੀਨ ਉਹੀ ਸਾਰੇ ਲੈ ਬੰਦੇ ਕੱਢ ਲਿਆ ਜਾ ਉੱਥੋਂ ਫੌਜ ਚੁੱਕਦੀ ਸੀ ਆਰਮੀ ਵਾਲੇ ਜਾ ਕੇ ਪੈਂਚਰ ਹੋ ਗਿਆ ਉਹਦੇ ਉਹ ਜਾਂਦੇ ਸਨ ਉੱਥੋਂ ਉਹ ਜਹਾਜ਼ ਆਪਣੇ ਤੇ ਲੈ ਕੇ ਜਾਂਦੇ ਉੱਥੇ ਆਪਣੇ ਕੋਲ ਮੈਂ ਤਾਂ ਯਾਰ ਨਾਂ ਸ਼ਾਂ ਲੈ ਕਿੱਥੋਂ ਉੱਥੇ ਰਿਕਾਰਡ ਨਹੀਂ ਕਰ ਰਹੇ ਫਿਰ ਕਿਉਂ ਸੀ ਮੁਨਾਸਿਬ ਅੱਗੇ ਜਹਾਂਗੀਰ ਤਰੀਨ ਸਾਹਿਬ ਮੁਲਾਕਾਤ ਕਰਨਾ ਸੀ ਉਹ ਅੱਗੇ ਉੱਥੇ ਜਨਾਬ ਵਾਅਦਾ ਹੋ ਗਿਆ ਵੀ ਤੂੰ ਵਜ਼ੀਰ ਤੁਸੀਂ ਮੁਸ਼ੀਰ ਫਾਤ ਕਰਾਂ ਉੱਥੇ ਮੁਸ਼ੀਰ ਬਣਾ ਬੰਦੇ ਪੂਰੇ ਕਰਾਂ ਉੱਥੇ ਉਹ ਬਾਕੀ ਹਨੀਫ ਪਤਾਫੀ ਮੁਸ਼ੀਰ ਬਣ ਗਿਆ ਅਸਲਮ ਭਰਵਾਂ ਵਜ਼ੀਰ ਬਣਾ ਪਰ ਅਜਮਲ ਚੀਮਾ ਸੀ ਫੈਸਲਾਬਾਦ ਉਹ ਜਿਹੜਾ ਉਹ ਆਜ਼ਾਦ ਸੀ ਸ਼ੌਕਤ ਲਾਲ ਇੱਕ ਆਜ਼ਾਦ ਸੀ ਉਹਦੀ ਬਣਾ ਉਹ ਵਜ਼ੀਰ ਇੱਕ ਸਿਆਲਕੋਟ ਸੀ ਪੀਰ ਸਾਹਿਬ ਔਕਾਲ ਦੇ ਵਜ਼ੀਰ ਬਣ ਗਏ ਮੈਂ ਮਾਦ ਗਿਆ ਉਸਮਾਨ ਬੋਲਦਾ ਉਸਮਾਨ ਆਖਿਆ ਕਿ ਅਸੀਂ ਵੋਟ ਦੇਵਾਂਗੇ ਜੀ ਲੇਕਿਨ ਸਾਨੂੰ ਐਮ ਪੀ ਦੇ ਬਰਾਬਰ ਫਰਿਆਂ ਤੋਂ ਇਸ ਬੁਨਿਆਦ 'ਤੇ ਵੋਟ ਵੋਟ ਲਿਆ ਹਕੂਮਤ ਬਣੀ ਉਹਨੇ ਅਤੇ ਟੈਨਸ਼ਨ ਨਹੀਂ ਸਰ ਅਗਰ ਕਹਿ ਦੇ ਬੰਦ ਕਰ ਦੇਣਾ ਮਲਿਕ ਸਾਹਿਬ ਜੋ